مرشد کان جڏهن ڳوٺ کان پنڌ پيو اچان پنهنجي مرشد جي محبت ۾، تڏهن پهتو آهيان، جيڪو ديدار ابڙي کان روڊ اچي ٿو. انهي سان هلان پيو، هلندي هلندي هي جيڪي ريل جي پٽڙي آهي اها اچي وئي. مان پريشان ڏاڍو ٿيس ته مان چيو هاڻي ڇا ٿيندو؟ سائين جن ته نماز پڙهي وري اندر خير سان هليا ويندا، منهنجو ديدار نه ٿيندو، ڏاڍو پريشان ٿيس. مان هلڻ لڳو انهي ريل جي پٽڙي سان، مان کي رب جو قسم آ ته هڪڙي واچوڙو نه ايندو آ مٽي وارو، اهو واچوڙو آيو ته مان اکيون بند ڪيون ته متان مٿي منهنجي اکين ۾ مٽي پوي. مان اکيون بند ڪيون، بند ڪرڻ کان پوء کوليم ته خدا جو قسم آ درگاهه جي گيٽ تي بيٺس ٿي. سبحان الله. بابا مون کي ياد آ. اهو ڪرم مهرباني آ بابا. اها مرشد جي مهرباني. اهو منهنجي مرشد جو ڪرم آ.